السلام علیکم، میں محمد یاسر تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل یاسر الدانی۔ جیڑھا بھائی ساݙے چینل تے نواں ہے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے اڄ دا مزیدار ولاگ کریندے ہیں شروع۔ اڄ تہاکوں بالکل نواں ماحول ݙکھائیسوں، کیونکہ اڄ اساں نویں جاہ تے ویندے پئے ہیں، ٹرپ آئے، بوریاں سٹݨ ویندے پئے ہیں۔ بالکل اڄ تہاکوں بالکل نواں ماحول ݙکھائیسوں۔ فی الحال اساں ہک جاہ تے آئے کھڑے ہیں، دبئی دے ایریا ہے تے اویر اچ۔ تے اساں اتھاں بوریاں سٹیندے پئے ہیں، اتھاں ترے بوریاں لاہوݨیاں نے، لاہ گھنوں، ول اساں ٹردے پئے ہیں سمندر تے۔ سمندر اڄ جتھاں بوریاں اساں ݙیوݨے نا، 60 بوری ݙیوݨی سمندر تے، اڄ اتھاں ہی ٹردے پئے ہیں۔ اتھاں ٻہوں خوبصورت ماحول ہے، پیارا ماحول ہے، اتھاں ݙکھلیسوں۔ تے میں ٻیٹھاں گاݙی اچ، ماما لہہ ڳئے تلے، بوریاں ݙیندا پئے۔ میں گاݙی اچ ٻیٹھاں، ماما آ ونڄے ول ٹردے پئے ہیں۔ بوریاں لہیندی پئی ہے پچھوں۔ او تہاکوں، او ݙیکھو بوریاں ݙسدیاں پیاں ہوسن۔ بوریاں لہیندے پئن، او لہا گھنن، ولا ٹردوں پچھے۔ ویور، بوریاں اساں لہائے نے، اے جیڑھی جالی نہیں کھڑی، ایں جالی دے پچھوں بوریاں لہائے نے بندے۔ تے ہݨ بوریاں لہہ ڳئن، باقی ماما درا بند پیا کریندا، ہݨ اساں ٹردے پئے ہیں۔ او ݙیکھو بوریاں پچھوں پئن، او پچھوں پچھوں والیاں چا گھدے نے۔ ہݨ ماما درا بند کریندا پیا، ہݨ ٹردے پیوں۔ ٻیا جیڑھا وی ماحول ہوسی، جتنا وی خوبصورت ہوسی، تہاکوں اساں لازمی وی ݙکھائیسوں۔ ٹھیک ہے؟ بوریاں لہہ ڳئن۔ ہاں، ہݨ ٹلوں۔ ہݨ ڄلدے پیوں، اے خوانیج ہے۔ ہاں، ہݨ چنڳی چنڳی جاہ تے۔ ڄلدے پیوں جمیرا۔ جمیرا۔ خوانیج بوریاں لہائے سے، 60 بوری لاہوݨی، ہݨ ٹلدے پیوں جمیرا۔ جمیرا۔ جمیرا ٹلدے پیوں، اتھاں تہاکوں ݙکھلائیں، وہی بڑی خوبصورت جگہ ہے۔ جمیرا لہیندے، او ݙکھیندوں سنگت کوں ݙیکھاں ہݨ۔ ہاں، سارا ماحول۔ اڄ اے سنگت اتھاں دبئی اچ دھندل ہے۔ پتہ نہیں کیتی دھندل ہے، پتہ او سامݨے ݙسدی پئی ہے تہاکوں دھندل۔ سنگت اڄ دھندل چیک کرو، ہیں۔ اڄ جی دھندل ٻہوں ہے۔ اڄ کتنا دھندل ہے، ݙیکھو روڈ تے سارے دھندل ہے، ایݙے ݙیکھو۔ اڄ دھندل ہی دھندل ہے، ایویں ماما۔ اڄ دھندل ٻہوں ہے۔ ہاں۔ دبئی دیاں بلڈنگاں۔ بلڈنگاں ݙیکھو۔ ہاں، پتہ ساکوں منو دبئی ودوں، حقیقت ڳالھ ہے۔ ہاں، اساں دبئی ودوں، متاں منو نہ، اے تو اساں میں بلڈنگاں تہاکوں ݙکھلیندا پیاں۔ ایݙے ݙیکھو۔ کہڑے تہاکوں برج خلیفہ ݙکھلیسوں۔ یار، یقین کرو، اساں دبئی ودوں، یقین کرو، بس دبئی ڳئے ودوں۔ تہاکوں اچھا برج خلیفہ ݙکھلیندوں، تہاکوں یقین نہ ہوسی۔ اڄ اصل دھند ہے نا، وجہ ایہا ہے۔ اے بلڈنگاں ݙیہدے پیو۔ اے ݙیکھو، ساری دھند ہے۔ برج خلیفہ پتہ ݙسدے کا ہے نا؟ اتھاں ہی ہے، اتھاں ہی ہے۔ ݙسدا نہیں ماما۔ اے انہیں بلڈنگیں دے نال اتھاں کھڑے۔ اے اوں جاہ تے کھڑے، لیکن ݙسدا نہیں، ساری دھند ہے نا اڄ۔ دھند دی وجہ ہے، ورنہ اتھاں ہی ہے۔ بلڈنگاں ݙیکھو ݙسدیاں پن، برج خلیفہ نہیں پیا ݙسدا۔ اے انہیں بلڈنگاں دے پچھلے پاسوں کھڑے نا، لیکن او ݙسدا نہیں پیا۔ اساں دبئی آئے ودوں، منو۔ غور کر، غور کر، نظر سی۔ ہاں، ݙکھالیندے پیاں ویوراں کوں، پتہ ہݨ ݙسدا ہے کہ ݙسدا نہیں۔ اڄ نہیں ݙسدا۔ اڄ نہیں پیا ݙسدا ویور، اڄ دھند زیادہ ہے نا۔ اڄ برج خلیفہ نہیں پیا ݙسدا، باقی بلڈنگاں جیڑھیاں ہن او حاضر ہن، ݙسدیاں پئن۔ تے ݙیکھو اے روڈ ہی ہے، اساں آئے دبئی ودوں۔ ٻہوں خوبصورت جگہ ݙکھلیسوں۔ برج خلیفہ تے ݙکھالیا ݙتے، لیکن او نظر نہیں آیا، کیونکہ دھند دی وجہ کوں نہیں نظر آ سڳیا۔ ایویں ماما؟ اڄ دھند ٻہوں ہے۔ اڄ دھند ٻہوں ہے، تو نظر نہیں آ سڳیا۔ باقی تہاکوں سارا ماحول ݙکھائینوں۔ ٻیاں بلڈنگ ہی ݙکھالیا سے، لیکن ماما اساں ودے دبئی ہوں۔ دبئی اچ ہوں۔ اساں دبئی آئے ودوں، متاں آکھو ٻیلی دیرے ودن۔ جتے چڑھ ڳیوں، اے ݙیکھو، برج دے تلوں دا ماحول ݙیکھو۔ اصل اڄ دھند آلے نا، اڄ تہاکوں ماحول کائنی ݙسدا پیا صحیح تے۔ ہاں، اے ݙیکھو، او سامݨے ݙیکھو، کتلا سارے دھند آلے نا۔ اے سارے ݙیکھو، سارے دھند آلے، دھند آلے، ݙسدی ہے کجھ نہ اڄ۔ اڄ ماحول کائنا ݙسسی۔ اے ݙیکھو، اڳوں ٹلدے پئے ہیں۔ اندر تے او جاہ تہاکوں ݙکھینوں، او ہی ٻہوں خوبصورت جگہ ہے، پیاری جگہ ہے۔ ایویں ماما؟ ہاں، ݙیکھ سمندر سی، سبحان اللہ۔ تہاکوں اتھاں جو ݙکھلینے، اگر مچھاں ہوسن تاں مچھاں ہی ݙکھلیسوں۔ ماحول ہے اتھاں۔ ماحول ہے ٻہوں پیارا، چنڳا ماحول ہے۔ ہݨ جمیرا دے وچ ہی ݙکھاں۔ جمیرا چ آئے کھڑوں، اتھاں ہݨ سارا جیڑھا ہے نا، او بوٹ آوݨ والی ہے، اوندے اتے جیڑھا ہے نا، ولا اساں خوراک ݙیسوں انہیں کوں، او ولا اندر جزیرہ ہے، اُݙے سمندر دے وچ، او چا ویسن اُݙے۔ اے ویور، اے جیڑھیاں اے کھڑیاں نے، اے تہاکوں اے ݙسدیاں پن، موٹر سائیکلیاں۔ اے موٹر سائیکلیاں کھڑیاں نے، اے کرائے تے ملدیاں نے، انہاں کوں چلاؤ، وڳاؤ۔ اے ݙیکھو، ایݙو انہاں دا اݙا لڳا پئے۔ او سامݨے، او جیڑھا، او تہاکوں تھلا ݙسدا پئے، اتھائیں اساں گاݙی نیوݨی ہے تھلا تے۔ پروں ٻیڑی ہے، اسی بوریاں چا ویسی نا۔ شروع تھیندا پئے، اتھاں جیڑھا نا کشتیاں ویندیاں نے، دبئی ساری سمندر ہے۔ دبئی ساری، اے ایݙے سارا سمندر ہے۔ اے وافی چا آیوں، اے بھیݙیں ٻکریاں والی خوراک مچھیاں کوں ٻیٹھے کھویندے۔ اے ݙیکھو۔ اے پتہ تہاکوں ݙسدیاں پن کائے نا، اے چھوٹیاں چھوٹیاں ویندیاں پن، ٹولا ویندا پئے۔ اے میں خرید تے ڳیا ہاں۔ ایویں نا مو؟ ہاں۔ اے ݙیکھو، اے اتھوں سمندر تے خوراک ݙیوݨی ہے، ٻیڑی دی انتظار ٻیٹھوں، ٻیڑی آوے تے خوراک ݙیوں تے خوراک ݙیوں تے پیا نکلوں اتھوں۔ او خوراک انہاں کوں ݙیندے آوے نا، بوٹ دی انتظار ٻیٹھوں، ایویں ماما؟ ہاں، اے ݙیکھو، اے اساں بھیݙیں ٻکریں والی خوراک ݙے رہے نا، انہیں کھویندے ٻیٹھوں مچھیاں کوں۔ اے ہݨ آون تاں اساں انہیں داݨا سٹیندے ٻیٹھوں۔ سیاݨیاں مچھیاں، اندیاں آوݨ والیاں کائے نہیں۔ او ݙیکھو، بدک ودی۔ اے ݙیکھو، ماحول ݙیکھو۔ اے وچ مچھاں ودیاں۔ اوئے، ماما ݙردیاں نہیں۔ او ݙے، او نکتیاں ویندیاں۔ مچھاں ہی نہیں آندیاں، پتہ کیوں؟ اڳلے پھیری مچھی دی خوراک چا تاں اسوں۔ اے ݙیکھو، ماما کوشش کریندا پیا، لیکن او نہیں آندیاں پیاں، پتہ کیوں؟ اے اساں بیچ دے اُتے آئے کھڑوں۔ تے اساں کھڑوں شپ دے انتظار، شپ آوے تے ایویں ماما؟ شپ آوے تاں انہاں کوں خوراک او چا جو تے اتاری سے، ٻئی شپ دے انتظار کھڑوں۔ اے ساریاں ٹوٹل شپاں کھڑیاں نے وے۔ ہاں۔ اے ہݨ سمندر تے آئے کھڑوں۔ بالکل، بالکل۔ واہ واہ، واہ واہ۔ اے ویور ݙیکھو، وݙیاں وݙیاں کشتیاں ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ امارات دا سمندر ہے۔ سبحان اللہ۔ اے ایں پاسے سارا سمندر ہے، او تہاکوں میں ݙکھلینا۔ او ݙیکھو۔ ہݨ تے ایݙے بین ہے، ایݙے ݙیکھو، اے جالی لڳی کھڑی، ایݙے ونڄݨ نہیں، ممنوع کائنی۔ تے باقی ایہے تے ممنوع ہے، وݙیاں وݙیاں کشتیاں لڳیاں کھڑیاں۔ او انتظار کھڑوں، جیڑھا ٻیڑی آ ڳئی، اوہے تہاکوں ݙکھلیسوں۔ ٻیڑے تے جیڑھا نا لوڈنگ تھیسن ٻوریاں، تے اوہے وی تہاکوں ݙکھلیسوں۔ کوئی وادھا گھاٹا اتھاں الارم شروع تھی ویسی۔ مچھی دا شکار کھیݙدن۔ دھند ہے نا، اوں کولوں ڈبل گرمی ہے۔ دھند جتلا وی ہے، اوں کولوں ڈبل گرمی ہے۔ دبئی، امارات وچ کݙاہیں وی سردی نہیں تھی سڳدی۔ اتھاں سردیاں دا صرف 1.5 مہینہ ہے۔ پاکستان وچ 6 مہینے ہن، اتھاں سردیاں دا صرف 1.5 مہینہ ہے۔ اتھاں 1.5 مہینہ صرف سردی رہندی ہے۔ ٻاہروں بڑی گرمی ہے، جیویں دھند ہے نا، گرمی اوں کولوں ڈبل زیادہ ہے۔ پاݨی دی حبس ہے۔ اوݙوں پاݨی دی حبس ہے، ایݙوں گرمی۔ اس واسطے اساں گاݙی ول ٻیٹھوں۔ اوئے ہوئے ہوئے۔ ایندے وچ ٻوریاں رکھدے پیوں، بس گاݙی ریورس کریندے پیوں۔ شپ آ ڳئی، ہݨ انتظار کھڑا، بس اے ہݨ چا تے ویسی، ول اساں ویسوں پر۔ پر اڄ the process جیڑھا وی اساں تہاکوں ݙکھا گھدے، تے باقاعدہ اڄ دی ویڈیو دا اتھیں کریندے پئے اینڈ۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، تے کل ملسوں کل دے ولاگ وچ انشاءاللہ۔ تب تک کے لیے اللہ حافظ۔